t'appelles comme ça? Non, pas comme ça, comme ça. Je peux vous faire visiter la ville si vous voulez. Grand pardon, c'est merveilleux. عبتني بهالسقطة اللي في ايديك، ما عندكش عينين تنظر بيهم. أنا مسؤول عليك. قلبت علينا بقى بالسيزيام تاعك. نسيت كي كنت بزنس كيفنا. على كل حال هذيك اللي ليالك. صح عليك.